ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيە دەرسىدە غاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2020-يىل 12-ئاينىڭ 18-كۈنى. ۋەزىيەت توغرىسىدا گەپ قىلساق، تۈنۈگۈن ئەتىگەنكى خەۋەردە، مەسىلەن، ۋەنۋى تور بېتىدە بىرىنچى خەۋەردە، رەئىس شى جىنپىڭ تانكىغا ئوخشامدۇ قانداق بىر ھەربىي قوراللارنىڭ ئۈستىدە تۇرۇپتۇ. باشتىن ئاخىر كىيىۋالغان كىيىمىنىڭ ھەممىسى ھەربىي ئادەملەرنىڭ كېلىدىغان، كىيىۋالىدىغان كىيىمى. ئەمدى يەنە خەۋەرنىڭ ئاخىرىنى كۆرمىدىم. مۇشۇنىڭ ئۆزى كۇپايىغۇ سىزگە. ئەمدى نېمە ئىش قىلماقچى؟ جۇڭگولۇقلار نېمە ئىش قىلماقچى؟ ئەمدى ھازىر يىللارغا، يا پۇلغا قارايدىغان يىللار. تور فىلىمىنىڭ بۈگۈنكى خەۋىرىدە بىرىنچى باشتا تېمىدا ئامېرىكا تەيۋەن دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتامدۇ؟ بۇ ئارىلىقتا قانچە قېتىم تەكرارلاندى. تەكرارلىنىشى سىز بىلەن بىز ئۈچۈن مۇھىم ئەمەس. بۇ سىزگە، بىزگە كېرىكى كۈندىلىك خەۋەرنىڭ ئورىگىناللىقى، يەنى يېڭىلىقى. بۈگۈن ئەتىگەن يەنە شۇ خەۋەر كەلدى، ۋەتەنداشلار. ئەمدى سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيە، تۈنۈگۈنكى بىر پارچە لېكسىيە ماڭماي قاپتۇ. 61-نومۇرنى شۇڭا قالدۇرۇپ قويغان ئىدىم. بۈگۈن شۇنى تولۇقلىۋېتىپ، ئاندىن بىر پارچە يېڭى لېكسىيە سۆزلەيمىز، ۋەتەنداش. تۈنۈگۈنكى لېكسىيەنىڭ بېشىدىكى بىر لېكسىيە قېلىپ قاپتۇ. ماۋزۇ مۇنداق ئىدى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئامېرىكىنىڭ سىياسەت سەھنىسىگە سىڭىپ كىرىشىدىن جىددىي ئەنسىرەپ، كېڭەش پالاتاسى يېڭى يىغىن مەزگىلىدىن باشلاپ گۇۋاھلىق بېرىش يىغىنى ئاچىدىغان بولدى. يەنى يېڭى يىغىن دېگەن دۆلەت مەجلىسى قايتىدىن سايلاندىغۇ. سايلىنىدىغۇ ئەمدى مۇشۇ سايلامدا. شۇڭا كېلەر يىلى دۆلەت مەجلىسى يېڭىدىن ئىشقا چۈشكەندە ياكى يېڭى يىغىن ئېچىش كۈنىدىن باشلاپ گۇۋاھلىق بېرىش يىغىنى ئاچىدىغان بولدى. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 16-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. كاپىتال خىيال يېقىندىن بېرى بىر قانچە قېتىم ئوتتۇرىغا چىققان جۇڭگو كومپارتىيەسى كۈچلىرى ئامېرىكىنىڭ سىياسەت سەھنىسىگە، سودا ساھەسىگە سىڭىپ كىرگەنلىكى توغرىسىدا ئوتتۇرىغا چىققان خەۋەردە، ئامېرىكا دۆلەت مەجلىسىدە ئىككى پارتىيە ئەزالىرىنىڭ دىققىتىنى تارتتى، ھوشيارلىقىنى ئاشۇردى. كېڭەش پالاتاسى ئىستىخبارات كومىتېتىنىڭ رەھبىرى مۇنداق كۆرسەتتى: كېلەر يىلى 1-ئايدا ۋەزىپىگە ئولتۇرىدىغان يېڭى دۆلەت مەجلىسى بېيجىڭنىڭ ۋاشىنگتوننىڭ سىياسىي چەمبىرىكىگە تەسىر كۆرسىتىشلىرىگە ئۇرۇنۇشلىرى توغرىسىدا دەرھال گۇۋاھلىق بېرىش يىغىنى ئاچىدىغانلىقىنى بىلدۈردى. ئاۋام پالاتاسى جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ مەنسۇپلىرى ئامېرىكا قوشما شتاتلىرى فېدېرال تەكشۈرۈش ئىدارىسىنىڭ دۆلەت مەجلىسىگە دەرھال قىسقىچە دوكلات بېرىشىنى تەلەپ قىلدى. بۇ ئىنتايىن زور بىخەتەرلىك ۋە جاسۇسلۇق مەسىلىسىدۇر، دېدى جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى مەنسۇپى، كېڭەش پالاتاسىنىڭ ئەزاسى سېناتور جوش خاۋلى ئامېرىكا ئاۋازى رادىيوسىنىڭ مۇخبىرىغا. نېمە دېدى؟ بۇ ئىنتايىن زور بىخەتەرلىك مەسىلىسى، يەنى دۆلەت بىخەتەرلىكى مەسىلىسى ۋە جاسۇسلۇق مەسىلىسىدۇر، دېدى جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى مەنسۇبى، كېڭەش پالاتاسىنىڭ ئەزاسى سېناتور جوش خاۋلى ئامېرىكا ئاۋازى رادىيوسىغا. سېناتور جوش خاۋلى مۇنداق كۆرسەتتى: جۇڭگو ئۇزۇندىن بېرى كالىفورنىيە شتاتىدا تورنى كەڭ تاشلاپ، ئارغامچىنى ئۇزۇن تاشلاپ، بېلىق تۇتۇپ، شۇ يەردە دېموكراتلار پارتىيىسىگە چوڭقۇر ۋە ئۇزۇل-كېسىل سىڭىپ كىردى. ھازىر قارىغاندا، كالىفورنىيە دېموكراتلار پارتىيە مەسىلىسى، گەرچە يەنە باشقا جايلاردا، يەنە باشقا پارتىيەلەرگە يەنە شۇنداق سىڭىپ كىرىش مەسىلىسى بولسىمۇ، لېكىن مۇقىملاشتۇرۇشقا بولىدىغان بىر تەرەپ شۇكى، ئۇلاردا ھازىر چوڭ مەسىلە كۆرۈلدى. جوش خاۋلى مۇنداق كۆرسەتتى. پۈتكۈل سىياسىي پارتىيە دېگۈدەك زىيان-زەخمەتكە ئۇچرىدى. تەسەۋۋۇرىڭىزغا ئېلىڭ، ۋەتەنداش. ئۆتكەن ھەپتە ئامېرىكا مەتبۇئاتلىرى بىر مەسىلىنى ئاشكارىلىدى. ئۇ ئوقۇغۇچى سالاھىيىتى بىلەن ئامېرىكىغا كىرگەن جۇڭگو كومپارتىيەسىنىڭ بىر نەپەر ئايال جاسۇسى فاڭ فاڭ كالىفورنىيە سىياسەت ساھەسىگە سىڭىپ كىرىپ، يۇقىرى شتاتلىق پارلامېنت تۆۋىنى يەرلىككىچە ھۆكۈمەت ئەمەلدارلىرىغا سىڭىپ كىرىش ئۇنىڭ نىشان دائىرىسى بولۇپ ھېسابلاندى. بۇ خەۋەر دەرھال ۋاشىنگتون سىياسەت چەمبىرىكىدە زىلزىلە پەيدا قىلدى. شۇنىڭدىن كېيىن جۇڭگو خەلق ئۇنىۋېرسىتېتى خەلقئارا مۇناسىۋەتلەر ئىنستىتۇتىنىڭ مۇئاۋىن مەكتەپ باشلىقى دى دۇڭشىڭنىڭ بىر پارچە نۇتقى تور بەتلىرىدە تارقىلىشقا باشلىدى. بۇ نۇتۇقنىڭ مەزمۇنى جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئامېرىكىدا ۋول كوچىسى ۋە ئىمتىيازلىقلار چەمبىرىكىدە قەدىناس دوستلار بارلىقىنى، كىمدە بىرسىنىڭ دوللار خەجلەپ ھەممىسىنى قولغا كەلتۈرەلەيدىغانلىقىنى، سېتىپ ئالالايدىغانلىقىنى تىلغا ئېلىپ، ئامېرىكىنىڭ سىياسەت چەمبىرىكىدە يەنە بىر قېتىم قىزغىن مۇنازىرە كەلتۈرۈپ چىقاردى. جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ دىپلوماتىيە ساھەسىدىكى دائىرىلىرى مۇنداق دېدى: جۇڭگو كومپارتىيەسى كۈچلۈك دۈشمەن. جۇڭگو كومپارتىيەسى ھەممىلا جايدا بار. ھەيۋە قىلىپ كېلىۋاتىدۇ. جۇڭگو كومپارتىيەسى كۈچلۈك دۈشمەن. جۇڭگو كومپارتىيەسى ھەممىلا جايدا بار. ھەيۋە قىلىپ، دېۋەيلەپ كېلىۋاتىدۇ. ئارقا-ئارقىدىن كېلىۋاتقان ئالاقىدار خەۋەرلەر كاپىتول خىلدا ئىككى پارتىيەنىڭ، دېموكراتلار پارتىيىسىنىڭ، جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى توغرىسىدىكى ئۈزلۈكسىز مۇنازىرىلىرىنىڭ ماۋزۇسىغا ئايلاندى. داۋامىنى كۆرۈپ بولدۇڭلارمۇ؟ بىرىنچى قىسىم قېلىپ قالدى. سۆزلەپ بولغانىدىم ماڭماي قاپتۇ ۋەتەندە. شۇڭا قايتىدىن سىزگە بۇنى يوللىمىسام، تۈنۈگۈن سۆزلىگەن لېكسىيەلەر بىر پۈتۈن بولمايدۇ.